امروز اومدیم یکی از قشنگترین بازارهای ایران. فقط نمیدونم چرا آدما برعکس میرن. شما میدونید چرا؟ خورد همون بانانای معروف ها. سالان سال تیگه به رهنا شونشینی نقل شب رهنا چندتی سرسختی دبوی رهنا. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در بازار شهرداری رشت. امروز دوشنبه 5 خرداد ماه و ساعت حدود 11 صبح. از اونجا که خودم به این بازار علاقه زیادی دارم و این بازار یکی از جذابترین و سرزنده‌ترین بازارهای ایرانم هست، خواستم حال و هوا بهاری اون رو با شما عزیزان به اشتراک بگذارم. نیاز به توضیح هم نداره که شهرداری و بازار رشت در قلب شهر رشت است و از سال 1393 از حالت میدان به پیاده رو تبدیل شده. ولاگ های زیادی از این بازار و میدان شهرداری و همچنین جاهای دیدنی شهر و رانندگی در خیابون ها و همراه معرفی جاهای دیدنیش در کانال قرار دادیم که میتونید همه رو در پلیلیست شهر رشت کانال ما پیداش کنید. توضیحات رو کوتاه میکنم تا از حال و هوای بازار لذت ببرید. فقط همیشن با لایک و کامنت از ما حمایت کنید. در ضمن در روزهای یک شنبه و پنج شنبه هر هفته تو این کانال ولاگ جدید میذاریم. امیدوارم که از این گردش و این بازار لذت ببرید. ماج 140 هستم آجایی نوش جان. Ya orada oldu. این کیلو 100 نیم ساعت تا بعد آب گرم را بعد می‌کنیم. خریدنی علی که هر روز نایوار نعمالش هم پول جفام نه. پوشی که کنه باید بگی تو باید بگی. از هر روز آب اشکال نداره. شاید کنه بابرسن باید دو مشتری به خرید. آقا سیمای جوری مرتبه.
خورش توت 70 هم زنجبیله هم ریحان آره اون دنه ماسته که رو گفتم داره گل ما هفتصد 400 پخته دم کنن همه پخته اید همه رسیده آدمایی دامه 160 خردک ماهی کیلو 1 میلیون مشغل تازه اصلا هم جاجه یعنی چنده؟ ماهی دانی سر بگرد ماهی دانی سر بگرد تو ما من رشته دیگه این برای سیادی و تلفن دارد برای ماهی آنی اوسته بگرد اوسته بگرد وقتی نیست بگرد ماهی بکن بردش بکن آردک بکن سیاه کولی کاسه کنی، سیاه کنی، حسنی کنی، دوزی بدم، روغنی بدم، اینا رو بدم، اونا رو بدم، همش بدم، همش رو ببر مایی غیر قیمتش رو ببر هر چوری تو مصرفه ببر خانم یه لحظه باشه طاقت داشته باش برون
اشمالشون هست. شاملا درونش ایسر اصلا نباشه حاجی جان نداریم حاجی لوبیا 500 آره 500 کیتی 360 خیلی اومد انزلی کولی اشبالان آقا کولی کیلو 70 تومن چند کیلو کولی هم 70 تومن تو نمایی نمیدارید میگه 70 تومن پرورشی کولی هست بیرون اشکال نداره نه زرده 112 کرده پوست کرده آماده میدیم سوسابی استخوان کپوره دریا جای آقایون خالیه اسکای سی جای آقایون خالیه 70 دسته امروز شهرداریه امروز کولی خیلی عالیه بیا یاد پدر کن بیا یاد پدر کن 80 کیلو 150 سیرای تازه سی ترسی سیرای عالی خوشگل نیم کیلو 70 اصلا نباشه حاجی قربون شما برم مرسی همون بانانای معروف ها بازن زنگه مربا شربت بخور فرنگی بازارشون کیلو 40 80
جلو شستشو شده ها 60 تومن بره. میشه سنگر اصلا بخوردی؟ اصلا بابا یار محلی چل بابا دستم در بیار Hadi güle çerçen, hadi güle çerçen. Hadi güle çerçen, hadi güle çerçen. خوبی نه Baba 80 kilo bu kaç 350 هم سبز محلی حالیباش چشار حالیباش 80 kilo bu kaç 350 kadar. چشار حالیباش Kiloya محلی kayın bu. Hadi güle شاه دارم میره خالی باش آقایان دارم خاخونه هم باش 80 kilo bu kaç 350. چشو باش دید Hadi güle çerçen, hadi güle çerçen. آشپزان این مردم باز نمیدونی یا کویش اما مسئله نکنه شیرینه بخورم یه ذره برام
این باقلوا رشته ما نشده. این حلوا زیادی. من رشته کشکار خسته نباش. عنوان تیمی جان چیپسی یه ذره یعنی پاکونی یه ذره خیلی بوده نه حاجی پنیر سیاه مزدی من پنیر سیاه مزدی زحمت بدش باید بیو لاکوی بکنم bunun kolisi buyur bir
من بلدرچی هم کتابخانه ملی رشت تأسیس 1306 خیلی شهرهای این موقع هم تأسیس نبوده. نه سینما سپید روز میزا کتابخانه مای قرمز بهاری هم سپید روده تو این شهرداری چی می‌کنن؟ برای ما سوال یه مصاحبه افتادم گفت این مردم ریش پول فسیلی میذاشت الان مد شده اسب
تاشو دزدیدن از میزان ناراحت شد. بهم دیدی یا نه؟ بهاری ترین هوای ممکن. اینجا دانه کبوتر میفروشن، اینجا پخش.